نوشکی قومی مزن دگ N40 ءِ سرا سیکیورٹی فورسز ءِ قافلہ ءِ نزیک ءَ وت کش ارش بیتا، تراک ءَ چہ شش مردم بیران، جبکہ بازیں ٹپی۔ کوئٹہ تفتان شاہراہ ءِ سرا فلور مل ءِ نزیک ءَ ایف سی ءِ کانوائے ءِ نزیک ءَ تراک بیتا۔ پولیس ءُ سیکیورٹی فورسز ءِ ٹیم ویل ءِ جاہ ءَ سر بیتگ، جبکہ ہسپتال بنشون ءِ ردا شش مردم بیران ءُ 40 ءَ چہ گیش ٹپیگاں۔ مزنیں کچ ءَ ایمبولینس ویل ءِ جاہ ءَ سر کنگ بیتگاں ءُ ٹپی ٹیچنگ ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ خضدار ءِ تحصیل خرکا مزن دگ ونگو شہداد کوٹ ءَ چہ کلات ءَ روکیں مسافر بس ویل ءِ آماچ بیتگ۔ ویل ءِ سبب ءَ دو مردم بیران، جبکہ 10 مردم ٹپی، ہما کہ خرک ہسپتال ءَ طبی کمک دیگ ءَ پد خضدار ٹیچنگ ہسپتال ءَ برگ بیتگاں۔ ایف آئی اے سائبر کرائم سرکل اسلام آباد مزنیں کاروائی کنان ءَ ریاستی ادارہانی ہلاپ نفرت انگیز مہم ہلائینوکیں ملزم دزگیر۔ ایف آئی اے ربالکار ءِ ردا ملزم ءِ شناخت حیدر سعید ءِ نام ءَ چہ بیتا۔ ملزم ءَ چھاپہ مار کاروائی ءَ چہ بنی گالہ اسلام آباد ءَ دزگیر کنگ بیتا۔ ملزم ءَ جعفر ایکسپریس سانحہ ءِ نیام ءَ ادارہانی ہلاف منفی پروپیگنڈا اور ردیں مواد شیئر کتا، جبکہ ملزم سوشل میڈیا ءِ سرا کالعدم تنظیم ءِ پلہ مرزی ہم درشان کنت۔ مقدمہ ءِ ردا ملزم ءَ ریاست ءِ ہلاف سوشل میڈیا ءِ سرا زہرناکیں مہم ہلائینتا، جبکہ ناشرکارانی پلہ مرزی کنان ءَ آہاں گلوریفائی ہم کتا۔ ملزم ءِ سوشل میڈیا اکاؤنٹس ءُ ڈیجیٹل شواہد قبضہ ءَ زوران ءَ پٹ ءُ پول بندات کنگ بیتا۔ بنشون ءِ ردا آئی ءِ ہلاپ ترندیں کاروائی کنگ بیت۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ رہشون حوران بلوچ ءَ بیگواہ بوتگیں زمان سمالانی، احمد نواز ءُ ثناء اللہ بنگلزئی ءِ کہول ءِ ہمراہ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ پریس کانفرنس کتا۔ حوران بلوچ ءَ گوشتا کہ 4 فروری سال 2024 ءَ میر زمان سمالانی وتی مامو احمد نواز سمالانی ءُ کزن ثناء اللہ بنگلزئی ءِ گوما بولان ءَ چہ کوئٹہ ءَ آہگ ءَ بیتگ کہ ایف سی چیک پوسٹ ءَ خفیہ ادارہانی اہلکاراں آہاں مبینہ وڑا داشتہ ءُ بیگواہ کتگ۔ امن ءُ ایمنی نگیگیں جاورحال، چاونی ءِ پشت ءَ بند بوتگیں شہدا زہری فلائی اوور ٹریفک ءِ واستہ دوبر پچ کنگ بیتا۔ زانگ بہ بیت کوئٹہ ءَ سیکیورٹی تھریٹ ءِ سبب ءَ اے راہ بند کنگ بیتگاں۔ نوں جاورحالانی پیش نظر انتظامیہ ءَ پچ کنگ ءِ فیصلہ کتگ۔ شہریانی واستہ نوں اے راہ پچ کنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ جتائیں ضلعاں ناشرکاری ءِ ہلاپ ٹھوس اقدامات کنگ بہ بیت۔ گورنر بلوچستان ءِ ردا قانون نافذ کنوکیں ادارہاں درستیں شہریانی جان ءُ مال ءِ حفاظت ءَ یقینی جوڑ بکناں۔ امن ءُ ایمنی برقرار ایر کنگ ءِ واستہ قانون نافذ کنوکیں ادارہانی نیام ءَ روابط ہژدری ایں۔ ہمک دمگ ءَ ڈی ایس پی ءُ ایس ایچ او کڈنی دیگ بوتگ کہ جرائم پیشہ عناصر ءُ منشیات فروشانی گر ءُ دار ءِ واستہ گام کنگ بہ بیت۔ ناشرکارانی ہلاپ عوام ءِ پلہ مرزی ءُ کمک الم ایں۔ حکومت ءُ مہلوک ءِ ہمگرنچی کوشست ءَ چہ صوبہ ءِ امن ءُ ایمنی برقرار کت کنیں۔ ڈائریکٹر جنرل بلوچستان لیویز فورس عبدالغفار مگسی ءَ یک سرکولرے شنگ کتگ۔ سرکولر ءِ ردا ارشانی نیام ءَ غفلت یا بزدلی پیش داروکیں اہلکارانی ہلاپ ترندیں کاروائی کنگ بیت۔ اگاں کسے ترس ءِ آماچ بوان ءَ سلاہاں ناشرکارانی دست ءَ دنت، گڑا آئی ءِ زوت ملازمت ءَ چہ برطرف کنگ بیت ءُ دوبارہ ملازمت ءِ درخواست ہم رد کنگ بیت۔ ڈی جی لیویز ءَ اہلکاراں کڈنی داتگ کہ آ ناشرکاراں شریں وڑا پسہ بہ دینت، چوشکہ اے سرکولر بلوچستان ءِ سیکیورٹی ءَ مھکم جوڑ کنگ ءِ واستہ شنگ کنگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ ایئرپورٹ ءَ ناشناسیں مردمانی تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ ممتاز عالم دین، مفتی عبدالباقی نورزئی ہما دمان ءَ بیران۔ تنیگت ءَ ہچ وڑیں معلومات دیم ءَ نیتکگ کہ ارش کئی نیمگ ءَ چہ کنگ بیتگ یا پھر اے ٹارگٹ کلنگے۔ زانگ بہ بیت روکیں ماہ ءَ عالم دین نشانگ جوڑ کنگ بوگ ءَ اَنت، جبکہ مولانا فضل الرحمان ءَ عالم دین نشانگ جوڑ کنگ ترندیں لبزاں ایر جتگ، گوشتگ سرکار ترندیں کاروائی بہ کنت۔ کالعدم تنظیم ءِ واستہ چندہ یکجا کنوکیں ملزم ءِ سرا 10 سال قید ءُ 60,000 جرمانہ جنگ بیتگ۔ ناشرکاری گرودار آمیدگس ءِ ہاسیں آمیدگس ءَ کالعدم تنظیم ءِ واستہ چندہ یکجا کنوکیں ملزم ءِ کیس گوش داشتگ۔ آئی ءِ سرا جرم ثابت بوگ ءِ سرا سالے قید ءُ 60,000 کلدار جرمانہ جتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ پراسیکیوشن ءَ دلائل دیان ءَ گوشتگ ملزم فہیم خان ءِ سرا کالعدم تنظیم ءِ واستہ چندہ یکجا کنگ ءِ بہتام بیتگ۔ ملزم ءَ سی ٹی ڈی پولیس ءَ 22 اگست سال 2023 ءَ دزگیر کتگ۔ آئی ءِ ہلاپ ناشرکاری ءُ ریاست ءِ مخالف چست ءُ ایر ءَ ہوار بوگ ءِ مقدمہ درج بیتگ۔ پراسیکیوشن ءِ ردا پٹ ءُ پول سرجم بوگ ءَ پد آئی ءِ ہلاپ ٹرائل بندات کنگ بیتگ۔ جرم ثابت بوگ ءِ سرا آئی ءَ سزا سنائینگ بیتگ۔ سانحہ جعفر ایکسپریس ءَ پد کوئٹہ ءَ چہ ایدگہ شہریانی واستہ ٹرین سروس سئے روچی معطلی ءَ پد واتر کوئٹہ چمن پیسنجر ٹرین مسافرانی واستہ بحال کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا ٹرین ءِ واتر ہلینگ ءِ واستہ درستیں ضروری حفاظتی ءُ تکنیکی معائنہ ءِ اہتمام کنگ بیت۔ بلوچستان ءِ دارالخلافہ کوئٹہ ءُ آئی ءِ کش گور ءَ موسم جمبر ءُ ساچان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، جبکہ بلوچستان ءِ شمالی ضلع موسم سارت ءُ ہشک اِنت۔ بلوچستان ءِ باز ضلع مروچی موسم ہشک بوگ ءِ گمان اِنت۔ ناشرکاری گرودار آمید گس اسلام آباد جوڈیشل کمپلیکس ءَ کیساں یکشل ءَ غیر حاضر بوگ ءِ سبب ءَ پی ٹی I ءِ رہشون مراد سعید، حماد اظہر ءُ فرخ حبیب اشتہاری قرار داتگ۔ اے ٹی سی ءِ جج طاہر عباس سپرے ءَ پی ٹی I رہشونانی ہلاپ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ پی ٹی I رہشون واثق قیوم عباسی ءُ راجہ بشارت ہوار ایدگہ غیر حاضر ملزمانانی وارنٹ دزگیری شنگ کتگ، جبکہ حاضر ملزمانانی کیس گوش دارگ 7 اپریل داں معطل کتگ۔ اسلام آباد ناشرکاری آمید گس ءَ بانی پی ٹی I ءِ لوگی بشرا بی بی ءِ ہلاپ 26 نومبر ءَ زہرشانی درشان کنگ ءِ درگت ءَ دو مقدمہانی ضمانت 5 مئی داں گیش کتگ۔ انسداد دہشت گردی عدالت ءِ جج ابو الحسنات محمد ذوالقرنین ضمانت درخواست گوش داشتگ۔ بشرا بی بی ءِ نیمگ ءَ چہ دوئیں مقدمہ حاضری ءَ چہ استثنا ءُ کیس ءَ ہوار بوگ ءِ درگت ءَ درخواست جم کنگ بیتگ۔ بشرا بی بی ءِ وکیل انصار کیانی ایڈووکیٹ آمید گس ءَ پیش بوتگ۔ بشرا بی بی ءِ ہلاپ تھانہ کھنہ ءِ کوہسار ءَ مقدمہ درج اِنت۔ جنوبی وزیرستان ءِ دوئیں ضلع مروچی ءَ چہ کرفیو نافذ کنگ ءِ جار جنگ بیتگ۔ نوٹیفکیشن ءِ ردا سہب ءِ 6 ءَ بگر بیگہ ءِ 6 داں درائیں راہ بند کنگ باں۔ ڈپٹی کمشنر ناصر خان ءِ ردا زالئی ءَ چہ نیو کیڈٹ کالج وانا داں دگ بند بی، جبکہ تنائی، سروکئی، جنڈولا روڈ ہم بند بی۔ وانا گومل زام روڈ مسافرانی واستہ پچ بی۔ احمد وام بگر کوٹکئی داں روڈ بند بی۔ ناصر خان ءِ ردا بی بی رگزئی ءَ چہ جنڈولا داں دگ بند کنگ ءِ جار جنگ بیتگ۔ خیبر پختونخوا حکومت ءِ ربالکار بیرسٹر سیف ءَ گوشتگ کہ ناشرکاری صوبائی نہ بلکہ قومی جیڑہ اِنت۔ صوبہ ءِ ناشرکاری ویل ءُ بنجاہی سرکار ءِ سرا ایراد گران ءَ بیرسٹر سیف ءَ گوشتگ حکومت تماشائی جوڑ بوتگ۔ خیبر پختونخوا ءِ پولیس بہادری ءَ گوں ناشرکاری ءِ مقابلہ کنگ ءَ اَنت۔ گوستگیں سئے روچ ءَ پولیس ءَ ناشرکارانی بازیں کوشست بے سوب جوڑ کتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ بنوں ءُ لکی مروت ءِ مہلوک پولیس ءِ ہم کوپگ ءَ اَنت۔ حکومت پاکستان ءِ نیمگ ءَ چہ درقانونی وڑ ءَ جہمنند افغان سٹیزن کارڈ ہولڈراں ملک یلہ دیگ ءِ ڈیڈ لائن ءَ 15 روچ پش کپتگ۔ حکومت پاکستان ءَ 31 ماہ داں اے مردماں پاکستان یلہ دیگ ءِ کڈنی داتگ۔ حکومتی فیصلہ ءِ ردا انخلاء ءِ نیام ءَ ہچ مردم ءَ گوں بدسلوکی کنگ نہ بیت، چوشکہ آہاں ورد ءُ وراک ءُ جان سلامتی ءِ آسراتی ہم دیگ بیت۔ حکومت ءَ واضح کتگ، مقررہ تاریخ ءَ پد اے مردمانی ہلاپ ترندیں کاروائی کنگ بیت۔ قومی سلامتی پارلیمانی کمیٹی دیوان 18 مارچ ءَ لوٹ کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ قومی سلامتی پارلیمانی کمیٹی دیوان ءِ درگت ءَ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ ایڈوائس شنگ کتگ، جبکہ دیوان ان کیمرہ بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی مثبت رجحان گندگ بوگ ءَ اِنت۔ بازار ءِ ہسا 100 انڈیکس 517 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 1,16,053 ءَ سر اتکگ۔ مروچی کاروبار ءِ نیام ءَ انڈیکس 1,16,195 پوائنٹ ءِ برزی سطح ءَ سر بیتا، جبکہ گوستگیں ہفتگ ءِ گڈسرا انڈیکس 1,15,563 پوائنٹ ءِ سرا بند بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام موسم ہشک ءُ گرم بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 19 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ شہر ءِ قاعدہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 33 بگر 35 ڈگری سینٹی گریڈ داں شت کنت۔ کراچی ءِ شمال مغرب ءَ چہ ہشکیں گوات چلگ ءَ اِنت، چوشکہ گوات ءِ تہا نمی ءِ تناسب 50 درسد اِنت۔